کیچ ءِ دمگ ہوشاپ ءِ گورنمنٹ پرائمری اسکول جیڑہانی آماچ۔ اسکول ءِ ماڑی ءِ پرشت ءُ پروش بوہگ ءِ سبب ءَ نودربر لوگیاں نندگ ءُ وانگ ءَ لاچار۔ اسکول ءَ ڈیسک است نہ لین۔ اسکول چہ دیوالاں ہم زبہر۔ مہلوک ءِ محکمہ ءُ سرکار ءَ چہ نوٹس زورگ ءِ اپیل۔ کیچ ءِ دمگ ہوشاپ ءِ پرائمری اسکول جیڑہانی آماچ۔ اسکول ءِ نودربر لوگیاں نندگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ ہوشاپ ءِ گورنمنٹ بوائز پرائمری اسکول سربازی محلہ چہ ہرچ وڑیں آسراتی ءَ زبہر اِنت۔ اسکول ءَ نہ کہ ڈیسک است نہ کہ لین۔ اسکول چہ دیوالاں ہم زبہر اِنت۔ چرے سبب ءَ دمگ ءِ گونڈیں نودربر لوگی ءِ تہا نندگ ءُ وانگ ءَ لاچار اَنت۔ زانگ بہ بیت کہ اسکول تربت داں ہوشاپ سی پیک دگ ءِ لمب ءَ اِنت۔ دمگ ءِ مردماں لوٹ کتگ کہ کمشنر مکران، سیکرٹری ایجوکیشن ءُ بلوچستان ءِ سروزیر اسکول ءِ جیڑہانی ہلاف ءَ نوٹس بزوریت۔